ناراض تھی ڳیا۔ میں کوئی ایں چیز تے پریشان نہ تھیندا کہ میݙی مجلس وچ چمن چمن، کلی کلی گھٹ ہی ہوندے۔ اتنے ہی ہوندے سݨدے پئے۔ تے میں تاں انہاں دیاں، توجہ ہے، اتنے بنداں چوں کوئی ہک بندہ، میں فرمان زیادہ سݨینداں اور میں چیک کیتا، ڈھیر سارے بندے ایسے ہن، ہک ہک فرمان نال بندہ دی زندگی بدل ڳئی۔ کتنے فون آندن جی، سو اے فرمان سݨایا سئیں، اوندے بعد میں بالکل مطمئن ہو ڳیا۔ ہک بندہ میکوں وہاڑی ملا سئیں، اوں آکھیا سئیں، تساں اڄ توں 20 سال پہلے ہک مجلس پڑھی، اوندے وچ تساں ہک فرمان سݨایا سئیں، بس میں اوں ݙینہہ دا میں فٹ ہاں۔ میکوں کیتی آئی، میں تاں پتہ ہی کوئی نہیں کیڑھا فرمان ہے۔ انہاں آکھیا سئیں، میں ہاں علاقے دا زمیندار۔ تے وت او لوگ کجھ ساݙا سلام کریندے، کجھ نین کریندے، جیڑھے نین کریندے میں ٹینشن گھندا، بھئی اساں وݙے ہیں، اساں جاگیردار ہیں، اے ساݙا سلام کریندے۔ وت تساں فرمان جیڑھا سݨائی مولا دا نا، وت میں اوندے بعد میں سوچے کراں نہیں۔ تساں فرمایا ہئی، عزت او کریندے جیڑھا خود عزت دار۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ ایں گلاس دے وچوں پاݨی ہے تے میں ایں کراں تاں پاݨی نکلسی، لسی تاں نہ ہوسی۔ نہیں تے نہیں۔ کہ ݙودھ ہوسی؟ اے جو پاݨی، ٻولو۔ جیڑھا بندہ عزت دار ہے، او ہر دی عزت کریندے۔ اور میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، عزت کرݨا اپݨی عزت ہے۔ جیڑھا کہیں دی عزت نہیں کریندا، لوگ اوندی عزت نہیں کریندے۔ مولا فرمائے، توں چاہندے میکوں زمانہ بسم اللہ آکھے، توں ہی آکھی کر۔ تیکوں ہر کوئی بسم اللہ نہ آکھے، میکوں امام نہ آکھے۔ ہݨ ہک بندے دے جو میں ایں ہتھ گھناں، او اندھا تاں نہیں جو میرے پیراں تے ڈھے پوے۔ کیا خیال ہے؟ چلو سید سمجھ ڳئے، ہک دفعہ، ݙو دفعہ گھنسی، پچھے آکھسی، خیال کرو بھائی، میں ہک کوں آکھسی، اے تاں ہتھ ہی سدھا نہیں گھندا۔ لیکن اساں اوکوں وݙا سمجھدے جیڑھا، ہائے، ہائے، ہائے۔ میکوں مولا دی قسم ہے، جیڑھا بندہ بدتمیزیاں کرے، اڄ دے دور وچ اوکوں وݙا سمجھدے۔ سدھا ہتھ نہ گھنے، وݙا بندہ ہے۔ سدھی ڳالھ نہ کرے، وݙا بندہ ہے۔ لوگوں کوں خوامخواہ ڳالھیں کڈھے جی، وݙا بندہ ہے۔ اے وݙا نہیں، اے بدتمیز ہے۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ ہک وݙا او ہوندا ہے جیڑھا بندے دی عزت کرے۔ وݙا او ہوندا ہے جیڑھا بکھے کول کھسے نہیں، بکھے کوں کھواوے۔ وݙا او ہوندا ہے جیڑھا کھلدے کوں رواوے نہیں، روندے کوں رہاوے۔ وݙا او نہیں ہوندا جیڑھا کہیں کوں لٹ گھنے، وݙا او ہوندا ہے جیڑھا کہیں دے مال دی حفاظت کرے۔ ناراض تھی ڳیا میرے؟ بڑا تیز ہی سی، ساݙا عقل اے ہے سی، او بندہ بڑا تیز نکلیا سی، او کیویں؟ فلاݨے بندے کوں چکر ݙے ڳئے، 5 لکھ، 5 لکھ گھن کے بھڄ ڳئے۔ او تاں اوکوں تیز سݙیندے جیڑھا کہیں کوں لٹ کے ٹر ڳئے۔ او ایں جیڑھا تاں جاہل زمانے تے کونی، او جیڑھا لٹ کے ٹر ڳئے، اوں تاں اپݨی قبر انگارے بھری ہے، او تیز ہے۔ اتھائیں انہاں دا حساب، اتھائیں ولا لٹیج کے مرسی، او تیز ہے۔ جیڑھا اللہ دا ݙیوݨے دار تھی ڳئے، اوہو تیز ہے۔ جیں 14 دی نافرمانی کیتی، اوہو تیز ہے۔ اوہ تیز تاں او ہے جیڑھا پنج وقت دا نمازی ہووے، جیڑھا کہیں دا رزق نہ کھاوے، جیڑھا کہیں دے حقوق ادا کرے، او تیز ہوندے۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ آخری ڳالھ، امام زمانہ دی دعا، میں کہ عام بندے دی دعا منگو ٻیا طریقہ، کہیں رشتہ دار دی دعا منگو ٻیا طریقہ، پتر دی دعا منگو ٻیا طریقہ، جوان بیٹا بیمار ہو ڳئے، اوندی دعا منگݨی، اوندا انداز ٻیا ہوسی، گڑگڑا کے، رو رو کے دعا منگو۔ تے جیڑھا امام زمانہ دی دعا منگݨی، تے جیڑھا میرے ݙیکھ میرا پتر، سپیکر والا توں ہے تے نال اٹھی پو تاراں بنوا گھن، نہیں تاں توں سݨ۔ توجہ ہے؟ حاضر ہو؟ میں تہاکوں نہیں ݙٹھا، تساں ڈھیر ٻیٹھے ہو یا تھوڑے ٻیٹھے ہو۔ میں اپݨی ڈیوٹی پوری کر کے آیا۔ نہیں تاں میں تہاݙوں ہک جملہ مصائب دا پڑھ کے نکل ونڄاں۔ نہیں۔ توجہ ہے؟ اور مجلس میں آپ ایں واسطے شروع کری کہ میں بند ہی نہیں پڑھݨا ݙتا، جو میݙا آغاز ٹھیک رہندا ہے۔ اے پوکھ جو سݙیندے نا، اے میں چیک کیتے۔ الحمدللہ۔ اور ایں چیز دا خیال کیتا کرو، بعض اوقات ایسے بندے مجلس شروع کریندن، سارے ݙینہہ ہنج نہیں آندے۔ اے بانیان کوں ایں چیز دا خیال کرݨا چاہیے۔ اور اتنا پتہ ہوݨا چاہیے جو پہلے پڑھݨے تاں کیشے پڑھݨی ہے۔ شروع کراوݨ دے وی کوئی مضمون ہن، بھئی کیڑھا کیڑھا پڑھݨا ہے، کیڑھا کیڑھا نہیں پڑھݨا۔ کوئی سمجھ آئی میری ڳل دی؟ ڳل ختم۔ امام زمانہ دی دعا منگݨی ہے، اللہم کن لولیک الحجۃ بن الحسن۔ منگدے ہیں دعا؟ بولو۔ اے اگر منگݨی ہے دعا تے ضرور منگݨی ہے۔ تو میں آہدا ہر ویلے منگ تو منگ، لیکن منگݨی تو تیکوں اپݨی نماز دے وچ ہر دعائے قنوت دے وچ مولا دے ظہور دی دعا۔ تیݙا فرض ادا تھی ویسی، دعا منگیج ویسی، ڳل ختم۔ ݙوجھی رکعت جیکوں اساں ٻکاں والی دعا سݙیندے، دعائے قنوت۔ اگر توں ݙوجھی رکعت دے وچ مولا دے ظہور دی دعا منگدیں، تاں وت میکوں مولا دی قسم ہے، تیݙی نماز دے اتے مولا مقبولیت دی مہر لا ݙیسی۔ یقیناً قبول ہے۔ اور میرا مولا فرمائے، خاک شفا تے سجدہ ݙتا کر۔ نماز دے وچ غلطی انسان۔ ہݨ تاں بندے ٻیٹھے ہن نیٹ دے اتے جی، او ہک ہک جملہ غلط ہوندے تاں ݙسیندے نے غلط ہے جی۔ اے مضمون غلط پڑھی کھڑے۔ کوئی تاں توں میکوں بھیڄے ہا بھئی اے پڑھ۔ 42 محرم ہی سمجھو میں 41، 42 محرم پڑھ چکا۔ میکوں نہیں یاد کہیں آکھا ہووے سئیں، فلانی کتاب وچ جملے ایں پڑھا کرو۔ اے وݙا مصیبی جملے سئیں، تہاݙے میں بھیڄیندا پیاں، فلانی کتاب وچ اے پڑھا کرو۔ جیڑھا ہی اٹھے ہو، اے غلط ہے، اے غلط ہے، اے غلط ہے۔ غلط جو ہے تے توں محقق ہیں، کاش ہے تاں توں ہی مر تے ݙے نا۔ کہ توں صرف ایں چیز دا محقق ہیں، بھائی غلط ہے۔ توں اوہی چیزاں غلط آہدیں جیندے وچ مومناں دی ہنجوں ڈھیر آندی ہے۔ ہݨ تاں کوئی بندہ لک نہیں سڳدا، اے موبائل دے وچ ہر شے پابند ہے۔ میں تاں کوئی بندہ ݙکھیندا، چنڳا بھلا بندہ، جئیں آکھیا روایت غلط ہے، کتاب وچ موجود ہے۔ میں اوندا کلپ وی ݙکھیندا، میں تاں کتاب وی ݙکھیندا، نہ ہووے تاں میں حسین دا ذاکر ہاں۔ جیڑھا کتاب وچ ہی ہے، توں غلط کھڑا آہدیں، توں کیا چاہندیں؟ مجلس مک ونڄے۔ وت کجھ بندے آہدن جی، اے مجلس جیڑھی ہے، اے مجلس صرف اوکوں نہیں آہدے جو رووو پٹو تے ٹر ونڄو۔ یا کس کوں آہدن مجلس؟ اگر اے مجلس رووݨ پٹݨ نہیں، تاں وت اے مجلس عزا کیوں ہے؟ عزا کیڑھی شے؟ پیر بابا، مجلس ہی صرف آنسو واسطے۔ اے تاں بندے کٹھے تھی ویندے، وچ فضائل ہی پڑھ گھندے ہیں، مولا دا تعریف ہی کر گھندے ہیں، وچ قصیدے ہی پڑھیج ویندے ہیں، وچ کوئی مسئلے ہی ݙسیج ویندے ہیں۔ تے اصل تاں مجلس ہی رووݨ واسطے۔ کیا خیال ہے؟ توں اوکوں چھڑا رووݨ پٹݨ آہدیں، جئیں آنسو واسطے حسین دی اماں رومال چائی ودی۔ میکوں کائنات دے وچ کوئی عبادت ایہو جہی ݙکھا جیندے واسطے حسین دی اماں ٹری ودی ہووے۔ میکوں ݙسو، کہیں کتاب وچ میکوں ݙکھا، نماز، روزہ، حج، زکوٰۃ، خمس، جہاد، حسین دی اماں آکھے میں آئی ودی ہاں، خمس، زکوٰۃ، جہاد تساں کرو کوئی تے میں اوندے واسطے آئی ودی ہاں، میکوں نہیں۔ لیکن اے لکھا ہوئے کہ اڄاں مومن دی ہنج پوری اکھ چوں نکلدی نہیں تے رومال پہلے تلے۔ تے حسین دی اماں رو رو کے آہدی، اتنا رو میݙے پتر دے زخم چھٹ پوون۔ کہیں ماں دا بچڑے کوں ہک زخم ہووے، اوکوں راتیں نیندر نہیں آندی۔ تے جیندے پتر کوں 9 لکھ مریندا رہے۔ میکوں مولا دی قسم ہے، میݙے مولا دے جسم دے اتے 1950 زخم ہئی۔ میݙے مولا کول پچھا ڳیا، مولا تہاݙے ݙاݙے دے زخم؟ فرمایا، جتنے قرآن دے حرف ہن۔ شکل بݨا ہے۔ جیں بندے دی نگاہ میݙے پاسے، ماتمی عزادار ٻیٹھے ہو، ایݙا زخمی حسین۔ جیڑھا بندہ پیر بابا کہیں کوں غلط ثابت کر کے آپ چنڳا بݨے، میکوں مولا دی مزار دی قسم ہے، کݙاہیں چنڳا نہیں بݨ سڳدا۔ اگر توں چاہندے جو میں چنڳا بݨاں، تاں وت اپݨا کردار فقط ٹھیک کر، زمانے کوں چھوڑ۔ کون گندے، کون چنڳا ہے، اللہ تے 14 ہکے پتہ ہے، جیکوں اساں اللہ نہ کرے گندا آکھوں تے اوہو 14 کہ نہیں، ایہو چنڳا ہے۔ ساݙے کول کوئی پیمانہ ہی کونی جیندے نال اساں کہیں کوں چیک کروں۔ اے صرف 14، ساݙی جرات ہی نہیں۔ میں جیڑھا کوئی آہدے فضول آہدے، بھئی اے چنڳا ہے کون؟ او 14 جیکوں چنڳا آکھے، او قیامت تک چنڳا ہے۔ ٻولو۔ شالا ماواں کہیں دیاں ݙکھیاں نہ ہوون۔ جنہاں دی ہن انہاں کوں پتہ ہے، جنہاں دے ٹر ڳئے، مولا مغفرت فرمائے۔ جݙاں وی اولاد تے ݙکھ آون، کینسر تک دے مریض کوں میں ݙٹھے۔ اوکوں ڈاکٹر ݙسیا کینسر ہے، او سدھا ماں کول ڳیا۔ اماں، میکوں ڈاکٹر ݙسیا کینسر ہے، اماں میݙے واسطے دعا کرو۔ لکیندا نہیں۔ میکوں مولا دی قسم، میں خود اکھیں نال ݙٹھا، ماں تے ݙکھ آون، اولاد کول لکیندی۔ ماں آہدی، میݙے ٻال نہ روون۔ ہک ماں کوں میں خود ݙٹھا سی، ساری رات نہیں ستی، تکلیف دی وجہ توں ٻیٹھی رہی۔ صبح دے ٹائم میں قدماں دی آڑ تھی تے سݨے پتر آندا پئے۔ آکھے، میکوں اٹھا ولو، تے سدھی تھی ٻیٹھی۔ پتر اندر ہے، ساری رات نیندری نہیں ہے، ستی نہیں۔ پتر ݙٹھے تاں سنبھل ڳئی۔ اماں، حال طبیعت؟ ٻچڑا، میں رات دی ٹھیک ہاں، میں رات میکوں نیندری آئی ہے، میں رات روٹی وی کجھ کھادی ہے، توں رنا نہ کر۔ ہر ماں ݙکھ لکیندی ہے تے جیندا پتر ہووے کربلا دا غریب۔ امام حسین آہدے، بابا، جیویں میݙی اماں ہے کائنات اچ کہیں دی کونی۔ بابا، میکوں ہک ڳل دا جواب ݙیو۔ اماں میݙے نال ٻہوں پیار کریندی۔ کوئی ماں اتنا پیار نہ کریندی ہوسی جتنا میݙی اماں میݙے نال پیار کریندی۔ بابا، ہکا ڳل ݙسا، جݙاں دا حق ملیس منہ لکیندی ہے۔ میں صدقے تھی پواں، جیڑھے بندے روندے پئے ہو۔ مسلمان دروازے تے آئے، آکھن علی کوں ٻاہر بھیڄو۔ سارے علاقے دا رواج ہے، بچپن اچ ڳلاں اساں ݙٹھے نہیں تاں۔ دیہاتاں دے وچ وی، اللہ مولا امان ݙیوے ہر کہیں کوں، لڑائیاں تھی ویندین نا، تے تساں ݙٹھا ہوسی گھر دے ٻاہروں بندے آکھن نا، ٻاہر نکل آ۔ بس عورتاں دی عادت، او بندہ اندر بھڄدے، کوئی پسٹل، کوئی سوٹی، کوئی جے شے چاوے لڑن واسطے۔ عورتاں دی کوشش ہوندی کوئی کنڈا چھݙے۔ ہوندی؟ بھئی ٻاہر نہ ونڄے، نقصان تھی ویسی۔ ایویں؟ مولا دی قسم، جݙاں آکھن علی کوں ٻاہر بھیڄو، مولا میں اٹھݨ لڳے، بی بی علی دے مونڈھے تے ہتھ رکھ کے آہدے، تساں نہ ونڄو۔ میݙے پیو دے کلمے پڑھݨ والے آئے کھڑے ہن۔ میں دروازے تے ویندی ہاں، میں انہاں کوں آپ آہدی ہاں۔ پردہ دار دی عزت ہے جو ہولے ٻولے۔ پردہ دار سوہݨی لڳدی ہے جیندا لہجہ جھکا ہووے۔ ایویں ہے نا؟ ماتمی عزادار ٻیٹھے ہو تے شریعت جتنی اجازت ݙیندی ہے سئیݨ کوں، شریعت اجازت نہیں ݙیندی۔ اے لوگ شریعت دے محتاج نہیں، شریعت انہاں دی محتاج ہے۔ اے جیڑھا اٹھن، ٻیٹھن، ٹرن، ٻولن، اوندا ناں شریعت ہے۔ ماتمی عزادار جیڑھے میݙی ڳل سݨدے پئے ہو، پردہ دار ہولے ٻولیندی، تے انہاں دی ہر ڳل اچ اللہ دا راز ہوندا۔ انہاں آکھیا، علی کوں ٻاہر بھیڄو، تے بی بی ہولے نہیں، دروازے دے پچھوں کھڑ کے تے بی بی اتنا اچی آواز نال ٻولی جو ڈھیر سارے لوگاں سݨے۔ دروازے دے اندروں آ کے بی بی آہدی ہے، میں محمد دی دھی پئی ٻولیندی ہاں۔ میݙا علی قرآن کوں ترتیب پیا ݙیندے۔ انہاں جیڑھی ڳل کیتی، میݙی جرات نہیں۔ انہاں آکھے، بہانے نہ بݨا۔ جیں بندے دی نگاہ میݙے پاسے، اے ذاکر دا حق ہے، پڑھݨ والے دا حق ہے، لفظاں دی ونڈ کرے آپ۔ ونڈ غلط وی تھی ویندی بعض اوقات۔ میں تہاکوں آکھنا بھئی، میں تہاکوں محترم میں کیویں آکھاں، میں اپݨے کہیں عزیز کوں آکھاں بھئی توں، تہاکوں آکھاں میں، بھئی توں ٹھیک نہیں، اے ڳل لفظ، اے غلط ہے، اے سخت لفظ۔ ایندی بجائے میں آکھاں نا توں ٹھیک نہیں، ایندا معنی اوہو تھیا بھئی توں ٹھیک نہیں، ایندا مطلب ہے توں غلط ہے۔ لیکن اے لفظ جیڑھا ہے، اے ٹھیک ہے، اے نرم لفظ ہے، بھئی توں ٹھیک نہیں۔ اگر ڈائریکٹ آکھاں توں غلط ہے، ایویں؟ بی بی آہدی، میکوں حق دا مسئلہ کوئی نہیں۔ ایہا ڳالھ میکوں ہکا کھا ڳئی، میکوں آہدن توں سچی نہیں۔ جیندی اللہ قسم چاوے، اوکوں آہدن توں سچی نہیں۔ بس زیادہ پڑھ ڳیا بھائی، سارا توں معافی نال، بالکل میں ویݨ دے قریب آوے نا۔ ماتمی عزادارو، بس اتھائیں ݙو لفظ میں آکھساں، ہک لفظ تساں آکھو، میں ویݨ شروع کر ݙیواں۔ دروازہ ڈھہہ پیا۔ سوہݨی ہے کیتی وے۔ دروازہ ڈھہہ پیا۔ کمرے کولوں حویلی دا دروازہ وݙا ہوندا ہے۔ وݙا گیٹ ہوندے نا سائیں۔ دروازہ ڈھہہ پیا۔ دروازہ ڈھہہ پیا۔ اڳ لڳی۔ تریجھے ڳالھ تساں ݙساؤ، دروازہ کیندے اتے ڈھٹھا؟ اوکھی ڳالھ ہے نا۔ اے رووݨ ہی تہاݙا جواب ہے۔ جیڑھے روندے ٻیٹھے ہو، رووݨ والا اونویں گھٹ الا سڳدا ہے۔ ڈھیر ذاکر وی ایہو جہے ہوندے جیڑھے رو پوون تاں ولا پڑھ نہیں سڳدے۔ ایں واسطے تھوڑے ہوندے جیڑھے رو کے ڳالھ کر سڳدے ہن، او تھوڑے بندے ہوندے ہن۔ جیڑھے بندے روندے پئے ہو، دروازہ ڈھٹھا حسین دی اماں تے۔ ہر بندہ کوشش کریندے، 14 دے منݨ والا مشکل کشا کوں سݙیندے۔ ٻولو۔ سݙیندے نا؟ ایویں نا؟ اساں ہݨ امام زمانہ کوں سݙیندے۔ ایویں؟ میکوں مولا دی قسم ہے، امام زمانہ دی اماں جݙاں سݙے نا امام زمانہ کوں، اوہی اوکھا ویلا ہو۔ امام حسن عسکری دا جنازہ ویڑھے چ ہئی تے 12ویں امام دے ہتھ، اماں ماں دے ہتھ وچ رسیاں ہن تے اوں ویلے آہدی گھن ڳئی ہے میݙا حجت خدا ٻچڑا۔ جݙاں ایہو دروازہ بی بی بتول تے ڈھٹھے نا، میݙی سئیݨ ہکل ماری ہے، یا علی میݙی مک ڳئی ہے۔ بی بی آپ اٹھی کے ٻہہ رہی۔ جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، ماتمی عزادار ٻیٹھے ہو، جݙاں بی بی دروازے توں ہٹ کے ٻہہ رہی ہے، سڄے کھٻے ݙٹھا ہے، ہکل مار کے آہدی ہے، دائی ام ایمن، میݙا بخت گھن ڳئے۔ جی بابا، میں نوکر۔ جیڑھے بندے روندے پئے، آواز آندی ہے، بی بی علی کوں مسجد گھن ڳئے۔ بی بی آہدی ہے، نہ کوئی میݙی بھیݨ ہے، نہ کوئی میݙا بھرا ہے۔ بی بی آہدی ہے، جݙاں دھی تے اوکھا وقت آوے، او پیکاں کوں سݙیندی ہے۔ بی بی آہدی ہے، کیں کوں سݙاں؟ بی بی آہدی ہے، میݙے پیکے مک ڳئے، میݙا بابا ٹر ڳئے۔ جی بابا، میں نوکر، میݙے پتر چھوٹے ہن۔ بی بی آہدی ہے، میں کیں کوں سݙاں؟ اوں ویلے میݙی سئیݨ کوں ٻیا وسیلہ کوئی نہیں لبھا۔ ہکل مار کے آہدی ہے، دائی ام ایمن، جلدی کر، میݙے بابے دا لباس گھن آ۔ بابے دی عبا پاتی ہے، قبا پاتی ہے۔ اوں ویلے زمین ہلی ہے، جݙاں پیو دی پڳ سر تے رکھی ہے۔ مسجد دے دروازے تے آ کے آہدی ہے، میں محمد بݨ کے آئی ہاں، میݙے علی کوں چھوڑو۔ او میݙی دھیاں پئیاں روندیاں۔ جی، جی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھا بندہ اڄ تک نہیں رنا، غیرت آلیو، جݙاں بی بی مسجد دے دروازے تے ڳئی، میݙی سئیݨ دروازے تے پہنچی، اوں ویلے میݙا مولا زمین تے ستے ہوئے ہن۔ اے تاں کچھی دے راہ دا لفظ ہئی۔ جیویں تساں اشاراں تے روندے وے۔ ہݨ میکوں جواب ݙیو، جیڑھے انج گھن ڳئے ہن، اتھاں زمین تے کیویں ہئی علی؟ تے کوئی جاں سمجھ نہ آئی ہووے، تہاݙے واسطے ہو سڳدا ہے چھوٹا لفظ ہووے یا سمجھ نہیں آ سڳدی۔ اوندے ہاں کول پچھ، محمد دی دھی، جیں زندگی چ پہلی دفعہ علی کوں مٹی تے ݙٹھا ہے۔ بی بی بد دعا دے ہتھ بلند کیتے ہن۔ سلمان فارسی آہدے، میں ݙٹھا ہے، مسجد نبوی زمین توں اتنی ای شمیانے جتنی اچی چویج ڳئی۔ اے آہدے اچانک ہݨ مسجد ڈھاوے ہا تے مدینہ اجڑ ونڄے ہا۔ جیویں علی زمین تے ستے پئے ہن، ہکل مار کے آہدن، سلمان جلدی آ، حسین دی اماں کوں آکھ، میں ہی سہہ ڳیاں، توں ہی سہہ ونڄ۔ آواز آندی ہے، بد دعا نہ کر، بابے دا شہر اجڑ ویسی۔ او دور دور توں زوار۔ نوکر سائیں، اے نوکر۔ جی بابا، آخری ویݨ۔ سیدہ بی بی تہاݙے تے راضی ہووے، اللہ تہاݙے ݙکھ مکاوے، 14 دا صدقہ۔ کݙہیں ݙکھ ہووے نہیں سہی تاں پریشان نہ تھئے۔ ݙکھ زندگی دا حصہ ہوندن۔ ݙکھ نہ ہوون تاں سکھاں دا پتہ ہی کوئی نہیں ہوندا۔ بندہ بیمار نہ تھیوے تاں صحت دا پتہ نہیں ہوندا، صحت کیکوں آہدن۔ جیڑھے بندے روندے پئے، او کجھ ݙکھی ہو جئے ہوندن۔ جیڑھا بندہ اتھاں میں ݙس سڳدا، مومنا فلاں ݙکھ ہے، جیویں آہدے پئے میݙا بھرا بیمار ہے، پتر بیمار ہے، اتھاں بندہ ݙکھ ݙسا سڳدا ہے۔ کجھ ݙکھ ہوندے ہن، جیڑھا بندہ خواص کوں ݙسیندا ہے، ہتھ نپ کے علیحدہ گھن ڳئے۔ ٻولو، ایویں ہوندے ہن۔ لیکن میکوں مولا دی قسم، اساں آپ مسافر لوگ ہیں۔ کجھ ݙکھ ایہو جہے ہوندے جیڑھا بندہ پردیس اچ ہی ݙسا ݙیندے، لیکن کجھ ݙکھ ایہو جہے ہوندے جیڑھے حویلی توں ٻاہر نہیں ݙسے ویندے۔ روندی تاں محمد دی دھی پہلے ہی ودی ہئی۔ علی دا ہتھ نپ کے میݙی سیݨ جݙاں حویلی چ آئی ہے، بی بی دے منہ چوں نکلا ہے، ہائے غریبی۔ میݙا مولا فرمیندے، کیوں پئے روندے ہو؟ جی بابا، میں نوکر، جیویں میں جملہ پڑھدا رہنا، عراق دے وچ مجلس پئی ہوندی ہئی، 3 جمادی الثانی دے حوالے نال۔ ہک مومن اٹھ کھڑا ہے، آکھݨ لڳے، علامہ صاحب، ہک دن میں اپݨی بیوی نال ناراض ہویا، میں اوکوں تماچا مارا تے میں لڳا ڳیا۔ شام کوں جݙاں میں واپس ولاں، میکوں یاد ہی کوئی نہیں جو میں گھروں لڑ کے ڳیاں۔ میں ݙٹھے پورے گھر اچ چپ ہئی، کوئی بندہ الیندا نہیں۔ میں اپݨی بیوی کول پچھیا، خیر تاں ہے، ساݙے گھر اچ چپ ہے، دھیاں پتر ٻولیندے نہیں۔ میݙی بیوی میکوں علیحدہ گھن ڳئی، میکوں آکھے، توں وارث ہے، مالک ہے، میکوں مار ہی سڳدا ہے، میکوں سمجھا ہی سڳدا ہے۔ میں تیݙی منت پئی کریندی ہاں، آوازاں دی، اڄ توں بعد میکوں دھیاں دے سامݨے نہ ماریں۔ جیڑھے ویلے ݙاڈھے مارے، نہ میݙیاں دھیاں کھاݨا کھادے، نہ میݙے پتراں کھاݨا کھادے۔ بی بی آہدی ہے، یا علی، میکوں دھیاں دے سامݨے مار لے۔ علی آہدی ہے، نہ، نہ، دھی لٹیجی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، اتھائیں مکائی کھڑا۔ اے اڳلا لفظ آکھ کے منبر پہ چھڑے نا، جیڑھے بندے روندے پئے ہو۔ بی بی آہدی ہے، یا علی، میکوں دھیاں دے سامݨے مارا نے، تے ہݨ زیادہ ہنجوں ڈٹھی ہن۔ بتول، ایں توں کوئی وݙا ݙکھ ہے؟ بی بی آہدی ہے، یا علی، ایں توں وݙا ݙکھ ماواں کوں اولاد دا ہوندا ہے۔ بی بی آہدی ہے، جیڑھی ڳل میکوں کھا ڳئی ہے، جیڑھے لوگ میکوں مریندے رہن، کجھ لوگ ہن جیڑھے میݙی عالیہ دی چادر دو ݙیہدے ہن۔ بی بی آہدی ہے، ایویں لڳدے میݙی دھی دی چادر نہیں بچدی۔